السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا امجد اعجاز تے پچھوں میرا ٻیٹھے دوست احد نواز۔ میں چاہتے تے اساں ویندے پئے سے علی ٹاؤن دو۔ میں کہیا کیوں نہ اڄ علی ٹاؤن دو ویندے ہوئے اڄ ولاگ بݨایا ونڄے۔ چلو ٹھیک ہے، میں کہیا اڄ ولاگ بݨیندے ہیں۔ میں کہیا چلو ٹھیک ہے، اڄ بڑا ولاگ بݨیندے بݨیندے اساں پہنچ ڳئے اساں ٻبریانہ چوک تے۔ ولا اسیں کو کہیں میں ٻبریانہ چوک کراس کریندے ہوئے اساں تھی ڳئے انٹر علی ٹاؤن دے اندر۔ علی ٹاؤن دے اندر انٹر تھیندے ساکوں سردی مزید لڳ ڳئی۔ ویسے سردی ہے ہی، تو اتھاں موڑ مڑیا تے اتھاں سامݨے ٻیٹھے ہن سارے دوست۔ میں ایویں ڳیا ولا پچھوں تے موڑ آیا۔ سنگت تے کھڑا ہم تے میں آکھیا، "او ملو۔" آیا کھڑا ہم، آکھے، "کہیں نہ، اساں توں لاسے تے اساں تک ملسوں۔" میں آکھیا، "چلو لتھاں وا انہیں کوں ملے ہیں۔" گلے شلے پاتے سے۔ تقریباً اساں 2 ہفتے کنے بعد ملے ہیں۔ اے سی شیراز، حافظ شیراز احمد کھڑا، ایݙوں سی حافظ عادل آ، اݙوں انہاں دا دوست ٻیا، او وی کھڑا، او ہنے نال آ۔ ایویں اسیں اے ٻیٹھے ہن تے ہنے نال ایویں گپ شپ لاوݨ دے بعد گپ شپ لائے سے ٻیٹھے ہن۔ ہنے کوں ݙیکھو، اے اسیں حال کریندے پئے ہن۔ میں کہیا چلو میں اتے کھڑا ہم تے اے تلے ٻیٹھے ہن۔ چلو ٹھیک ہے، اوندے بعد کافی ٹائم اتھاں ٻیٹھے ہیں، گپ شپ لائے سے، ولا اوندے بعد مکلوائے سے، اساں اتھے ڄلدے پئے ہیں۔ انہیں انہیں ذریعے گلے شلے ولا پیندے تے ولا ٹر پئے سدھا اڳوں تے۔ ولا ڳئے تے اساں ہی آکھے ڄلدوں کیفے تے ٻاہندوں۔ کیفے تے ڳیوں، اڳوں تے ڳیوں، اتھاں ݙٹھے تے بھنبھڑ بھوند ہنے راتی۔ میں ہیکوں آکھیا، میں کہیا سردی ہے، اتھاں ہݨ کوئی کائنا سی، ہݨ ہر کوئی اپݨا ہوٹل دے سر ݙتی پیا۔ اتھاں ݙیکھو تے اتھاں کوئی کائنی۔ میں کہیا ہر کوئی اپݨا ہݨ ہوٹل دے سر ݙتی پیا۔ اتھاں کیوں کلھا شہباز غوری کھڑا۔ ہیکوں ایویں سلام کریندے ولا اڳوں تے اساں میں ٹر پیوں۔ آ جو ڳیوں اساں ٻبریانہ چوک تے میں ہیکوں ڳیا اتھاں ہوٹل تے ݙکھایا۔ میں کہیا ݙیکھ، ہوٹل تے ݙیکھ ہݨ کتنی رش ہے۔ اتھاں ہوٹل تے ڳیا تے اتھاں رش لڳا پیا۔ میں کہیا ہݨ اڄ کل سردیاں ہن، ہر کوئی اپݨا اپݨا چاہ تے سر ݙیسی۔ اساں ہی ہݨ میں کہیا کیوں نہ چاہ لا اݙا ڳولوں۔ میں کہیا چلو ٹھیک ہے، چاہ لا اݙا ڳولیندے ہیں۔ میں کہیا چاہ لا اݙا ڳول کھڑا ولا پہ چاہ پیندے رہسوں۔ اوندے بعد ولا ٹر پئے ہیں، آکھیا چلو اڄ ہݨ ولا واپس ڄلدے ہیں الحمد ٹاؤن۔ میں کہیا چلو ٹھیک ہے، الحمد ٹاؤن۔ الحمد ٹاؤن پہنچ ڳئے ہیں تے الحمد ٹاؤن ݙیکھو سی پہلے بتیاں بند تھیاں کھڑن، جا ہی امجد اعجاز پیر رکھے، ݙیکھو بتیاں ٻلیاں ڳئے۔ جا ہی بتیاں ٻلیاں، میں ݙینے کوں آکھیا ݙیکھ، اے ساری تھی، اے تھی نہ پئے، ویلکم تھی نہ پئے۔ آکھے ہاں سئیں، توں سئیں ولاگر ہیں، ہیں وجہ کنے تیݙا سئیں خوش آمدید کریندے پئے۔ ایویں اڳوں تے ڳیوں ولا اتھاں دی ہک ایہو کیفے، اے کیفے دا الحمور کیفے، ݙینے کوں آکھیا میں جی کھویندی۔ آکھے نہ، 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 ایݙے نہ پھریں، ایݙے نہ پھریں، ڄل پیا، سدھے ڄل پیا۔ ݙے وے ٹکا کہیں تے توں آہدی الحمور تے ڄل۔ چلو میں کہیا تیݙی مرضی، ولا ایویں ایویں گھم پھر تے۔